دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے؟ دوستو تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل ادبی سوچ۔ دوستو اڄ ݙو ݙوہڑے تہاکوں سݨیندا پیاں، جنہاں دے وچ انوکھا تے کھورا انقلاب ہے۔ تے تیݙا اندروں اندر منافق ہے، ہئیں ٻاہروں دا سردار ہے۔ تیݙا اندروں اندر منافق ہے، ٻاہروں ناں دا ہئیں سردار ہے۔ تیݙی مخلص سوچ نی کہیں کیتے، نہ کہیں دا ہئیں غمخوار ہے۔ تیکوں سوچے، سوچ تے ول سوچے، تیکوں سوچا سوچ بیکار اے۔ توں اݨ کھٹ سڄݨ کہیں دا نی، ڳیا تیں توں چو اعتبار اے۔ توں اݨ کھٹ سڄݨ کہیں دا نی، ڳیا تیں توں چو اعتبار اے۔ دوستو، ہک انتہائی ایندے وچ ہی انوکھا انقلاب ہے، بند دے وچ توجہ چاہساں تہاݙی۔ جائیداد دی خاطر قیامت دے چئی بار کیوں ٻیٹھیں سر تیں۔ جائیداد دی خاطر قیامت دے چئی بار کیوں ٻیٹھیں سر تیں۔ رب ہک ݙینہہ آخر رنج تھیسی مظلوم دے یار صبر تیں۔ حق کہیں کوں سوکھا پچدا نی، کر ماݨ نہ اپݨی دھر تیں۔ کریں اݨ کھٹ جڳ دے فیصلے توں، کݙی آپ ݙے ݙٹھی پھر تیں۔ کریں اݨ کھٹ جڳ دے فیصلے توں، کݙی آپ ݙے ݙٹھی پھر تیں۔ دوستو، اگر میݙی ویڈیو چنڳی لڳے، تہاݙے پہلے وی کمال محبتاں ہن، مزید احسان کریسو، میݙے چینل کوں سبسکرائب کریسو، میکوں اپݨے محبتیں دے ثبوت ݙیسو۔ السلام علیکم۔